السلام علیکم۔ گلیں چاروکاں، چطور ئے شما؟ جوڑ ڈاڑ وش ئے، برابر ئے، سیٹ ساٹ تاں۔ ما ہستے حب چوکی ءَ ایں، حب چوکی ءَ چی انی ما درکائیں رہیں دریجی ءَ ما۔ اے شمبے بلوچ ایں، واجہ صالح، واجہ نورخان، اور انی ما حب چوکی ایں۔ حب چوکی سک گرم ایں۔ اے گرمائی ءَ نا، مئے سکا نا، سک باز گرم۔ اللہ بکاں اور بیتے بلے موسم سرد بی، تو گرم مبی۔ میں ایدا مارا کون۔ ضبط نو ظفر۔ ڈابہ ءَ حب چوکی ءَ نان نہ وارت، اتکے ما گوئے دا دیما بلکہ ہوٹل بی، بلے اے ہوٹلانی مانا ما اورماڑہ ءِ ہوٹلانی مانا یکیں۔ ادا وجہ ترا ڈال ءِ پلیٹ 100 روپیہ ملی و گوشت ءِ پلیٹ 200 کلدار۔ شما کہ دگہ رندے ادا کائگ لوٹ ئے دریجی ءَ گڑا نان ہمانگو ورے بیائے۔ اور ادا رایا کہ کائے گڑا گڑا درو سندھی مانڈو ہاں، سندھی مانڈو ٹوٹل۔ صحیح سر۔ تیل ہے، ڈیزل ہے، لیٹر ہے 86 روپے۔ ہاں، جی ہاں۔ پدا کیلکولیٹر حساب بھی نہ زانا اڑے۔ چکا دیر مرچی سردردی بوتا۔ شما کہ وہدے دریجی ءَ روگا بئے، گڑا وتی بندوبست ہمانگو بکنے۔ غریبوں کی دیوان۔ ہاں، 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 سالے دفعہ کا، سالے دفعہ، سالے دفعہ کا لکھ دے، سالے۔ چاروکاں، ما نی اتکگیں نورانی و دریجی ءِ استیں کراسا، بلے اشیں بچار کہ بندیگاں دار پروشتگاں سنکل۔ تو بل مچ وجہ چی ایشاں استیں دریجی بھی بند کتا و ما انگا انتظار ایں، ایف سی والا یا گاڑی داشتگا و دریجی و نورانی استیں روگا نیلگا ایں۔ و مئے بچے کمشی اتکگاں درو ادا پانڈاں، جند پنڈاں ہمدا وپتگاں۔ اگہ مارا کشتے 6 بجہ تک، 7 8 تک مارا کشتے، کشتے کہ نئے کشتے، گڑا مرچی شپا ما ہمدا گوازینے۔ اے استیں زیرو پوائنٹ ایں، استیں دریجی ایں۔ بنوش کداں کیپانی ضبط نو ظفر۔ بسم اللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پلیں راج عید مبارک۔ خالد سواگر گروپ ءِ نیمگا چہ ما اتکگیں سا یا اسلم بھوتانی علاقہ ءَ۔ آنگو چہ مارا سجیں چیک پوسٹاں راہ داتا۔ ادا ما اتکگیں، ادا ما نیلگیں دیم ءَ روگا۔ دگہ تقریباً 60 کلومیٹر ءَ۔ نی ما انچو خرچہ کتا، انچو جنجٹی کاٹتا، اتکیں دگہ کرے بلے منزلے برتا۔ نی بایدیں من ادا تک بلاں۔ ما رہیں وتی پورا جنیں، چاریں، علاقہ گندیں۔ نی مارا نیلگیں دیما روگا۔ منی گپ ہمیش اتاں۔ اسلم بھوتانی جاگہ ما نئیتاں، مردم بچاریں، بگندیں، یک علاقہ گندیں، اسلم بھوتانی۔ ما بھی کوشش بہ، بھئی، ملک تو اے جاگہ ہستاں۔ ما اتکگیں ہمے واسطہ، بلے مارا دیما روگا نیلگیا۔ بس، بس۔ ما استیں واجہ ایف سی والے را گوشتا کہ بھئی ما گوادر ءَ چی اتکگیں، انچو دیر اتکگیں، کا خرچہ کتا 600 کلومیٹر ما استیں، انے ما اتکگیں۔ نی 60 کلومیٹر بچتا تو مارا روگا نیلے۔ گوشی اسلم بھوتانی ءَ منع کتا، اسلم بھوتانی ءَ گوشتا کہ بھئی کسا میلتاں کہ مارا استیں دا روگا نیلگائیں۔ باز افسوس ءِ گپے، یک مردمے انچو خرچہ کاں، چیز کاں، کہتے کہ ما جاگہ ءَ تراں وتی ملک ءَ، وتی حلقہ، وتی بلوچستان ءَ، او شما استے پدا ادا مارا روگا نیلے۔ مردم دل سوچی وا، انچو نوجوان ءَ ایشاں سجینا خرچہ کتا، نی ایشانی دیما بچار۔ آئے سپریا اتکا، اکرا محنت کتا، نی ادا ما اتکگیں نزدیک ءَ استیں 60 کلومیٹر، نی دو قدم ءِ راہیں، مارا استیں نیلگایاں۔ اے بزگانی دل سوچی وش، انچو خرچہ کتا، دریا کار کتا، زر جمع کتا کہ مارے اسلم بھوتانی علاقے ءَ چاریں۔ و اسلم بھوتانی ءَ ادا منع کتا کہ کسا روگا میلے۔ او پدا استیں ہر جاگہ پولیس چوکی جتا و ہرچ مردم استیں بھتہ گراں، بھتہ بدے۔ اودا چی مارا استیں کشتا، کشتا، کشتا کہ مارا بھتہ بدیے۔ ادا اتکگیں نی روگا نیلگیں، وتی ہما جو فرمائشی مردم انت، ہر کسی کہ جان پہچان استیں، آئی استیں روگا کلاں۔ باقی نہ استیں روگا نیلاں۔ مارا 2 گھنٹہ بھی تقریباً ما ادا نشتگیں۔ 2 گھنٹہ بھی ما سرائیں کہ بھئی ما ایک خرچہ کتا اتکگیں و مارا بایدیں بل۔ کہ نہیں بھئی، بھوتانی نے منع کیا ہوا ہے۔ کہ دریجی واسطہ، بلے دریجی مارا و نہشتے۔ و نی مارا استیں دگہ نیمگیا۔ انشاءاللہ نی بارے ہر جاگیا مئے گاڑی روتیں۔ ہمودا ما داریں۔ بکر پیر بی، چی بی، پیر بمبل بی، یا کہ استیں کنڈ ملیر بی۔ اے بچک سجیں غریب باز پریشان کہ دریجی ءَ نشتن تے، سجینانی خواہش بیتا کہ ما دریجی ءَ برویں استیں بتریں۔